ها؟ ألف. ما هذا الشو بالقدس. أجل. يا اخي عادك صغير. بركة. ها هي. هينزل. لا. بشع لك بيك. لا ما هو بشع بركة. ما هذا تشتي بالقدس ما هذه به. لا يشتي لا. شاهد؟ إيه. ايش بحليه؟ ما هذا اسمك؟ علي. ها؟ علي. قلنا بك بقى احمس. لا ما هو عمس، بقول له لا ما هو عمس. يا اخي عادك صغير. بركة ذو عني صغيري بركة. عادك صغير. بركة. هذا الولد ما هذا اسمك؟ علي. هذا علي من؟ محمد. علي محمد، هذا من منطقة القبر. شارك في سيارتنا ما رضي لا يمشي القدس، وذا احنا محتارين كيف ردوا له اهله. لا اني بري اني بغديها. ليش تغدى يا اخي؟ قال ايش تجي بركة. يا اخي عادك صغير. بركة ولا بركة. اشبح لي ولا جهتك شي البندق ولا شيء. لا لا جدي مش المسدس. ها؟ اشبح لي كذا. ما هذه بس سوى بالقدس. بجاهد برامم. ها؟ برامم. ترامن. أيود. ما هذه مسوين يهود. ايش تعمل القدس؟ يا اخي بيرجع لي تبيك. لا لا ولا وإرك ومتين لا كبر كذي برجع عقلك وهب لك بندق. تريك.